آ کجام چیزاں کہ مردم ءَ، انسان ءَ چہ خطاب ءَ، چہ وعظ ءَ، چہ تقریر ءَ نیلاں؟ چاہانی تہا اولی چیز اش انت کہ ہما جامعہ ءَ کہ مردم وانی، ہما مدرسہ ءَ کہ مردم وانی، آئی ءِ توکا چشیں وعظ و نصیحت ءِ، تقریر ءِ چشیں برنامج نہ بی، چشیں مراگش نہ بی کہ آدا وعظ و نصیحت بہ بی، تقریر بہ بی، خطاب بہ بی، تو آ یونیورسٹی ءِ، آ جامعہ ءِ، آ مدرسہ ءِ عموماً طالب علم اے خطاب ءِ نیمگا، یعنی وعظ و تقریر نیمگا کمزور باں۔ و دومی سبب اش کہ مردم تقریر کت نہ کن، وعظ کت نہ کن، آہی ءِ لوگ ایں۔ تو ہما چک کہ آ کساناں، تو آہانی لوگ ءِ تہا آہانا گپ ءِ ہبر ءِ اجازت دیگ نہ بی، آہانا روکگ بی، آہانا منع کنگ بی، تو آ ہم مستقبل ءَ پدا گپ جت نہ کناں، تقریر کت نہ کناں۔ تو لوگ ءِ تہا بایدیں ہما چک کہ ہستاں، آہانا مردم مراگشانی تہا بباگ گوں و مجلسانی تہا بباگ گوں، آہانا سلام بفرمائینی کہ مردماں سلام بدیاں و گپ جنگ بفرمائینی۔ و ہمے وڑا سیمی چیز کہ مردماں نیلی کہ آ تقریر کت بکن، آ مجتمع ایں، ماحول ایں، لہتیں انچیں ماحول ہستاں، لہتیں انچیں اجتماع ہستاں کہ اودا مردم اگاں بوشتی چار گپ بجاں، پدا آہی ءِ سرا مذاق بی، مسکرا بی، آ ہمے ترسی کہ ما اگاں پاد بیایاں چار گپ بجناں، بوت کن منی سرا مردم بکنداں، بوت کن منی سرا گپ بجناں، ما اگاں چار گپ جناں، منی چار گپ خلاف ءَ جنگ بی، تو اگاں اے مردم ذہن ءَ وتی ءَ بداری ہم آ پدا دعوت میدان ءَ سست بی، آ خطاب کت نہ کن، تقریر کت نہ کن۔ و ہمے دعوت ءِ، تبلیغ ءِ، تقریر ءِ، وعظ و نصیحت ءِ ہما ابتدا بندات شروع بہ بی۔ چاہانی تہا اش کہ مردم یک موضوعی، شہمیں موضوعی بزوری، یک موضوعی اختیار بکن کہ آ موضوع یک شرین و جوانیں موضوعی بہ بی، ہماہی اختیار بکن۔ و موضوع اختیار کنگا چہ بعد ہما موضوعی کہ اختیار کتا، آہی تدریب، آہی سرا گپ جنگ، آہی سرا ہبر کنگ، تاکہ یک حالی جاگہی روگ و گپ و ہبر کنگ ہما موضوع سرا کہ من چون پدا ہما مجمع کہ رواں، ہما نادیہ کہ رواں، ہما مراگشہ کہ رواں، چون وتی ہمے موضوع بیان بکناں، ہمے وعظہ بکناں۔ و دگہ یک چیزے اش کہ ہما موضوعی کہ تیاری کتا، ہما جاگہ کہ مراگش بوگا ایں، اودا ماحلہ سر بوگ، وتارا ماحلہ ہما جاگہ برسینی کہ ہما جاگہ مراگش بوگا ایں، پروگرام بوگا ایں۔ بیتیں ہمودا بوشتی، اگاں کس نبو، ہما جاگہ زانت کہ من پدا ہمے جاگہ اوشتاں۔ او دگہ یک چیزے حسن ظن، آہی وتی گمان تہا، آ وتی خیال و فکر تہا ہمے چیزا بسوچی کہ ما انشاءاللہ یک شریں وعظے کناں، انشاءاللہ یک شریں تقریرے کناں۔ و ہمے وڑا آ دعا بکن، دعا ہم آہیا سپورٹ کن، آہی کمک و مدد تا کن۔ و چون مردم یک ماہریں خطیبے جوڑ بی، چون مردم یک تجربہ کاریں خطیبے جوڑ بی، چاہانی تہا اولی چیز کہ ہستیں، آ الشجاعہ الادبیہ آہیا گوشاں کہ مردم ادب لحاظا، یعنی آئی کرا کلمات بہ بی، آئی کرا گپ بہ بی، آئی کرا جملہ بہ بی، چو مہ بی کہ آ بوشتی پدا نزاں من چے بگوشاں۔ آ بہادر بہ بی، ہمے ادب میدانا آئی کرا الفاظانی کمی مہ بی۔ و ہمے وڑا وہد مردم تجربہ، یک ماہر خطیبے جوڑ بی، وہدے کہ ہر ٹیم با آ خطاب تہا بی، وعظ و تقریر تہا بی، دعوت و تبلیغ تہا بی، وہدے کہ مردم مسلسل، مستمر پریکٹس تہا بی تو عموماً آ یک ماہریں خطیبے جوڑ بی۔ و ہمے وڑا آ تواصل البصری کہ وہدے کہ آ پاد کے پہ تقریر واسطہ آ مردمان آ وتی نیمگا متوجہ بکن، مردمان نیمگا بچاری، مردمان آ دلگوش بکن کہ مردم ہر یکے وتی گورا دلگوش ایں، تو آہانا مردم چون وتی گورا دلگوش کن، مردم چون آہانا وتی نیمگا متوجہ کن، آہانی چارگ۔ چوناہا یک مردمے کہ آ اوشتی تقریر کن، تو ہما مردم آ چاری کہ آ گوں وتی ہما چیزے گوما دلگوش ایں، تو اگر آ وتی چماں کم کہ چیز بکن، خطیبا بچاری، آ ہما چیزا ہم نہ چاری۔ یعنی یک تواصل البصری کہ ہستیں، اے یک ماہریں خطیبے واسطہ لازمی۔ ہمے وڑا ہما آیاتاں کہ لوٹی بوانی، ہما موضوع بابتا کہ تیاری کتا، ہما آیاتاں ہم شہم دنیا شریں وڑیا حفظ بکن، آہانا یاد بکن۔ و ہمے وڑا آہیا وتی آواز ء، آہیا وتی ہما گپ کہ آ چنچو یعنی تیز جنگا ایں، چنچو برز جنگا ایں، آہانی ہم اندازی بہ بی۔ چو مہ بی کہ آہی آواز جہل بہ بی و دور مردم اشک مکناں، و چو مہ بی کہ سک برز بہ بی و مردمانی گوش کر بہ باں، یعنی آواز تہا ہم آہیگا توازن بہ بی۔ و یعنی توازن، سرعت تہا ہم آ دلگوشی بہ بی، چو مہ بی کہ ہنچو اسپیڈ بہ بی، بلکہ آئی گپ نارمل بہ باں، یعنی چو تیز مہ بی کہ مردم نزاں چے گوشگا ایں۔ و اے چیزاں ہم بزاں کہ منا کجا وقفہ کنگی ایں، کجا ما وقفہ بکناں، کجا وتی گپا بداراں۔ تو مسلسل روگا ایں و جاگہ جاگہ آئی وقفہ کنگی ایں۔ و ہمے وڑا کجام جاگہ آئی وتی آواز برز کنگی ایں و کجام جاگہ آئی وتی آواز جہل کنگی ایں۔ و ہمے وڑا یک شہمیں خطیبی واسطہ لازمی ایں کہ آ ہما مہمیں عبارت کہ ہستاں، ہما مہمیں گپ کہ ہستاں، آہانی تکرار ءَ بکن، بار بار آہانا بدہرائینی۔ و ہمے وڑا خطیب واسطہ لازمی ہے کہ آہی ہما عرف و عادت لباس کہ ہستے، ہما عرف و عادت تہا شر سمجھگ بہ بی۔ چوشیں لباسے گورا مکن تو ماوشتی کہ مردم بکنداں یا کہ مردمانا کندگ بیتیں۔ یعنی وتی ہما لباسا، وتی ہما پچاں، وتی ہما پاگ و کلاہاں، اشاں ہما ماحول مطابقا، مجتمع مطابقا، مردمانی مطابقا بکنگو۔ و ہمے وڑا دگہ یک چیزے خطیب واسطہ لازمی ہے کہ آہی حرکات، آہی ہما حرکات سکنات چو زیادہ ہی مبی، چو مبی کہ آ گپائیں، تقریرائیں، وتی پشتا بکچینی یا کہ لاپا بکچینی یا کہ بار بار وتی ریشان دست بجن بکچینی تش۔ تو عموماً آئیا وتی ہمے حرکاتانی ہم لحاظ کنگی کہ ما چون چونیں حرکات کنگایاں گپانی دورانا، تقریر دورا۔ و ہمے وڑا اوشتگ و واز کنگ، اوشتگ و واز کنگ سنتیں ہم، اور اے مردماں متاثر ہم شرتر کن چہ نندگے گا۔ و ہمے وڑا اشارہ کنگ گوں دستانی گوما، مردم کہ گپ جاں ہما گپانی مطابقا آئی ہما دستانی اشارہ ہم ببنگوں، گڑا آئی خطاب ءِ تہا، آئی ہما تقریر واز ءِ تہا گیشتر تاثیر بی۔ و ہمے وڑا ہما جاگہا بوشتی کہ آ زانت کہ درستیں ظاہر باں، یعنی آ درستیناں ظاہر بکن چہ وتی کرا و وتی تقریرا بکن۔ و ہمے پیما یک ماہریں خطیبی واسطہ لازمی ہے کہ آئی کرا علمی استعداد بہ بی، یعنی چو مبی کہ آئی کرا ہچ علم نے، آ نزانت کہ ما چون وتی تیاریا بکناں۔ تو اے لہتیں مہمیں چیز تاں پہ یک شہمیں و جوانیں خطیبی واسطہ۔ و ہمے وڑا یک اگہ مردمے لوٹی ما خطابت بکناں، دعوت و تبلیغ میدانا درایاں، تو آئیا ہما خطبہ کہ تیار کنگی ایں، تو آ خطبہ یا چون تیار بکاں و خطبہ یا چون وتیا مردمانی دیما پیش بکاں۔ اولی چیز خطبہ پیش کنگے، بیان کنگے آ مقدمہ ایں۔ یک ہنچیں مقدمہ اختیار بکن کہ آ چو دراج ہم مبی، آ چو کسان ہم مبی۔ یعنی آہی مقدمہ چو متوسطین و درمیانہ مقدمہ بہ بی و ہما موضوع کہ آہی اختیار کتا، آ شہمیں موضوع، شریں موضوع بہ بی۔ و ہمے وڑا آہی ہما زمانگے، ہما وہدے، ہما ٹیمبے ہم مناسبت تا بہ بی۔ چو مبی کہ یک ہنچیں زمانگے، یک ہنچیں وہدے کہ اودا اے موضوع ضرورت نہ ایں۔ مثلاً قبرستان ءَ نکاح ءِ موضوع ءِ بیان کنگ یا کہ نکاح ءَ موت ءِ موضوع ءِ سرا گپ جنگ، اے یعنی ہما مناسبت وہد نہ ایں۔ وہد ءِ مناسبت ءَ اے وڑیں موضوع نہ ایں، یعنی ہما موضوع کہ تو اختیار کنے، ہما ماحول و ہما زمانگے و ہما وہد ءِ مطابقہ، متعلقہ بہ بیت اے موضوع۔ و ہمے وڑا ترا ہما جاگہ کہ ہستیں، آئی بابت ہم زانت بہ بی، علم بہ بی کہ ما اے جاگہ کہ اوشتگ و واز کنگ آیاں، اے چونیں جاگہے۔ و ہمے وڑا ہما مردمانی بابت ہم ترا معلومات بہ بی، زانت بہ بی کہ ما ادا اوشتان و ادا واز کنان و اشانی دیما واز کنان، اے چونیں مردماں۔ ترا آہانی مزاج و آہانی طبیعت ہم سمجھگ لوٹی۔ یعنی ہر مردمے مخاطب کنگ ءِ یک طریقہ ہستیں، یک گپے ہستیں۔ و ہر مردمے لہتیں طبیعت و مزاج ہستاں۔ مثلاً عالمانی دیوان ءِ خطبہ و تقریر الگ باں و عامیانی مجلس و دیوان ءِ خطبہ و الگ باں۔ یعنی مدرسہ یا نو جامعات ءِ یک بلاہیں جامعہ کہ اودا پروگرامے بوگائیں، اودے گپ الگ باں، بلے دگہ یک نادی کسانے آہی گپ الگ باں، و دگہ یک سوری محفلے آہی گپ الگ باں۔ تو مناسبت موضوع گوں وہد گوما اے المی و لازمی ایں چیزے۔ و ہمے وڑا یک موضوعے کہ تو زورے، یک سرحالے کہ تو زورے، ہما موضوع سرا گپ بجاں۔ وہدے کہ تو در کائے چہ ہما موضوع ءَ، گڑا تئی دیم ءَ نشتگیں مردم، ہما حاضرین و سامعین کہ ہستاں، آ بور باں۔ تو چے موضوع ءَ پترے، چہ آئی ءَ در کائے، چدے جنے، چودے جنے، اے وڑ نہ۔ ہما موضوع کہ تو اختیار کتا، ہما موضوع سرا گپ بجاں۔ و ہمے وڑا تئی ہما افکار، خیالات کہ ہستاں، ترتیب گوما بباں۔ چو مہ بی کہ تو ہنو لہتیں انچیں گپ جنے کہ ہچ وڑا ترتیب گوما نہ ہاں۔ یک گپے چدا جنے، یکے چودا جنے۔ و ہما گپاں کہ تو جنگائے، ہما موضوع کہ تو لوٹگائے بیان کنگائے، تو آہیا واضح بکن، تو آہیا شہم دنیا بیان بکن۔ چو مہ بی کہ آ موضوع کہ تو گپے جنے، آہیا چیزے پشت بکپی۔ اگاں یک تقریری تہا، یک وازی تہا تئی ہما موضوع کہ ہستیں بلاہیا آ مکمل نہ بوت، دگہ یک تقریری تہا، وازی تہا آہیا مکمل بکن۔ مثلاً تو اگاں نماز ءَ زورے، نماز یک بلاہیں موضوعے، پہ یک تقریری ءَ گھنٹہ یے گا، 2 گھنٹہ یے گا ہلاس نہ بی، بلے اولی تقریر تہا، اولی واز تہا تو ارکان صلاتاں بیان بکن، پدا شروطانی بیان بکن، پدا ہما طریقہ بیان بکن، سنت، فرض، ہر یکی تو ہما الگ الگ پدا موضوعاں زوران کن و بیان بکن۔ و ہمے وڑا ہما موضوع کہ تو زورے و اختیار کنے، تئی کرا دلیل بہ بی، ہما موضوع سرحال سرا کہ تو گپ و ہبر کنے، ترا دلیل چہ قرآن و سنت دیگ لوٹی۔ بغیر دلیل تئی ہما موضوع، ہما سرحال کہ ہستے ہم بے معنی بی۔ و ہمے پیما اختصار، اختصار کہ ہستیں مختصراً ہما سرحالا کہ تو زورے، ہما سرحالا مختصراً سامعینانی کرا، حاضرینانی کرا بیان بکن۔ انچو دراج کشی مکن، انچو لمبا و چوڑا و طویلی مکن کہ تئی دیمے مردم دم ببراں۔ بوت کن انچیں مجلس ہستاں، دیوان ہستاں کہ آہانی تہا عاجزیں مردم، بیماریں مردم، معذوریں مردم درست باں، بلے تو اے سامعین و حاضرینانی خیالداری ءَ نہ کنے، ہنچو وتی گپا دراج برے، پدا ہم تئی دیمے مردم آ بدزن باں، بدگمان باں، آ پاد کایاں تو رواں۔ و ہمے وڑا آخری چیز کہ ہستیں آ خاتمہ ایں۔ خاتمہ ءِ تہا تو ہما وعظہ کنگا ئے، ہما خطبہ کہ دیگا ئے، ہما سرحالا موضوع کہ تو گپ جنگا ئے، تو ہمائی ءِ خلاصہ یا خاتمہ ءِ تہا بیان بکن۔ یعنی تئی خاتمہ تئی موضوع ءِ خلاصہ جوڑ بہ بی۔ و پدا تئی خاتمہ اے نہ کہ تو پدا ہما ہرچی کہ بیان کتا درستاں پدا ریپیٹ بکنے، درستاں پدا بدہرائینے، نہ، بلکہ وتی ہما موضوع ءِ سرحال ءِ ہما مہمیں پوائنٹ کہ ہستاں، آہانا خاتمہ ءِ تہا بیان بکن۔ و آخری چیز آ استغفار ایں۔ وہدے کہ مردم لوٹی کہ آ آخرا اہتمامی بکن، تو آ چہ استغفارا، مغفرتا، بخششا کہ اللہ رب العالمین مئے گناہاں درگزر بکن، مارا معاف بکن، یعنی اختصارا گوں استغفارا بکن، خاتمہ گوں استغفارا بکن، اور ہما وتی خطبہ وعظا ختم بکن۔ اے لہتیں مہمیں چیز اتاں کہ مردم چون گپ جت کت کن، مردم چون یک شہمیں داعی خطیبے جوڑ بی، او آ کجام چیزاں کہ مردماں نیلاں کہ مردم یک شہمیں واعظے یا کہ شہمیں خطیبے جوڑ بہ بی، او آ کجام چیز اتاں کہ مردما آہانی اہتمام کنگی ات، شمے دیما ما بیان کتاں۔